الرحمن الرحیم فما آمن لموسی ایمان نو راوڑے پا موسیٰ علیہ السلام باندے الا ذریت مگر اولادو من قومی دا قوم دا فرعون علا خوف سرد یری من فرعون دا فرعون وملئیم او دا سردارانو دا دی ایفتنهم دا چگن کی بواچی دی لرا وإن فرعون او یقینا فرعون لعال سرکشی کون کے او فی الارض پزمکہ کے وإنه لمن المسرفین او یقینا دے دا زیادی کون کنا وقال موسیٰ و موسیٰ علیہ السلام یا قومی وکم ازما ان کنتم آمنتم باللہ کچرت تاسو ایمان روڑی پا اللہ باندے فعلی توکلون پا دی اللہ باندے توکل کوئی ان کنتم مسلمین کچرت ہے تاسو مسلمانان فقالو دی اللہ توکلنا پا اللہ باندے توکل کو منگا ربنا ورب زمنگا لا تجعلنا مگرز منگلرا فتنة للقوم الظالمین زائد امتحان دا پارد قوم ظالمانو ونجنا اخلاص کی منگلرا برحمتکا فرحمت قبل سرا من القوم الكافرین دا قوم کافرانو نام